ساري رات سبحان جاڳي جني ياد ڪيو ان جي عبداللطيف چئي مٽيء لڌو امان ڪوڙين ڪن سلام اچيو آڳهه ان جي. محبتي ميڙي ڳوٺ ٻڌجي هڪڙو تني جي ويڙهي پاڻهي ايندو بادشاهه سڀيئي سبحان جي ڪر حوالي ڪم ٿي تحقيق تسليم ۾ لاهي غم وهم قادر ساڻ ڪرم حاصل ڪري حاجتو جي گهڙيا سي چڙهيا ائين اٿيئي مئي متي مهراڻ ۾ پئو ٽپو ڏيئي ته ميهار مليئي سنڀورو سيڙاء سين. جي گهڙيا سي چڙهيا ائين اٿيئي مئي متي مهراڻ ۾ پئو ٽپو ڏيئي ته ميهار مليئي سنڀورو سيڙاء سين. جيڪي ڏٺئي تار ۾، ڪنڌيء سو ڪهيج، جر وڏو جھاج گھڻي، پاند پسائيج، ساھڙ ساڱائيج ته ثابت لنگھين سير مان. دهشت دام درياء ۾، جتي ابتا آر، ساھڙ ھٿ ڊگھار ته ثابت لنگھان سير مان. ھي لطيف سائين جي جي ڇانء ۾ ويٺا آھيون. ھي آھي اسان جو لطيف سائين جو اسڪول آھي. شفقت گاهه، شاهه لطيف، عبداللطيف ڀٽائي، فڪري، فلاحي، قومي ترقي جي درسگاهه. معنيٰ اتي فڪر به شاهه لطيف جو ڏبو، فلاح جون ڳالهيون به ڪبيون، قومي ترقي جي ڳالهه به ڪبي. اهو آهي پروگرام. آئون سمجهان ٿو ته هي جيڪو ٻوٽو هن فقير جيڪو هي جيڪو پوکيو آهي، اهو ضرور جيڪو آهي سو پروان چڙهندو ۽ اتي جيڪو آهي سو اهو پنهنجي علم جي جيڪا اڃ اجهائڻ جي لاء هتي جيڪو آهي سو جيڪي پانڌيئڙا آهن جيڪو آهي سو لطيف جا ۽ جيڪو علم جي دربار ۾ ايندا ۽ هتي جيڪو آهي سو علم حاصل ڪندا. اسين به انهن مان هڪ آهيون ۽ ٻهراڙي خود جيڪو آهي سو درسگاهه آهي علم جي درگاهه. هي عام ماڻهو جيڪو آهي اهو به درسگاهه آهي. هي هتي جو جيڪو هي ڪک پن هي وڻ ٽڻ اهي سڀ سيکارين ٿا ڇو ته لطيف سائين جا سورس اهي ئي آهن درياء آهي سورس آهي ان جو وڻ ان جو سورس آهي پکي ان جا سورس آهن درياء کي ڏٺائين چي دنيا سڀ درياء ڪو ڪو تارو تنهن ۾ دنيا سڀ درياء ڪو ڪو تارو تنهن ۾ هڪڙي لهر لوڀ جي ٻيو آتشي اوڙاهه چي طالبن تيا موڙي چاڙهيون مڪڙيون ۽ وري وڻن کي ڏٺائين ته غور فڪر ڪيائين ته اتان اسان کي علم ڪڍي ڏنائين، قرباني جو، ايثار جو جذبو اسان کي سيکاريائين. وڻ ٿا ميوو ڪن، پاڻ نه کائن، پنهنجو ٺڪر، ڀتر، ڇاڙپون، ڌوڻا ڌار سهن، ڪيڏي لڄ لطيف چئي ويچارن وڻن، ڦريو ٿا ڦر ڪن، مند مقابل پنهنجي. جڏهن اها ٻورجڻ جي مند ٿي اچي، وري ٻوريا بيٺا آهن، وري گل ڏين ٿا، وري ميوا ڏين ٿا، وري ٻير ڏين ٿا، وري پکين کي ڏٺئين ته پکين منجهان جيڪو آهي سو وري علم اسان کي سيکارين. وگر ڪريو وطن، پرت نه ڇنن پاڻ ۾، پسو پکيئڙن، ماڻهو آ ميٺ گهڻو. معنيٰ ٻڌائي پيو ته ماڻهو جيڪي آهن سي انهن ۾ محبت گهٽجي وئي آهي. پکي آهن اهي پنهنجي قسمت آهي انهن جي قانون آهن ٻڌل آهن اڳي به جيڪو آهي سو پاڻ ۾ گڏ رهندا هئا هينئر به ڏسو هي پکين جون ٻوليون ٻڌو هي وڻن ۾ وڻ هئا ئي ڪونه هتي جڏهن آياسين هتي رڳو نڙ هئا ۽ پن هئي هتي ڏير هئي هتي ٻيو دڙا هئا ڪجهه به ڪونه هو هينئر ڏسو تان جي سامهون يا تلسي بيٺي آهي هي چنبيلي آهي هي جيڪو آهي سو کٿوري آهي هيڏانهن هي گلاب بيٺو آهي چنبيلي بيٺي آهي هي ڏسو هي چنبيلي بيٺي آهي ۽ لطيف سائين جو آسڻ ٺهي ويو هليو اوطاق ٺهي وئي لطيف جي ۽ هتي جيڪو آهي هر مهيني جيڪو آهي چوڏهين جي رات ميلو لڳي ٿو هتي شام ڍلي اس سوني گهر ۾ ميلا لگتا هي هي سڃو جيڪو گهر هو ان ۾ هاڻي ميلو لڳي ٿو ۽ هر راڳ به ٿيندو ڪچهريون به ٿينديون ۽ توهان سڀني کي دعوت آهي جيڪي اسانکي ٻڌن ٿا ڇو ته گهرن ۾ توهان کي جيڪو آهي سو ٽائيم نه ملندو توهان کي اتي الاهي خفا آهن ۽ هتي ڪو به جيڪو آهي سو خفو ڪونهي ڪو هتي صرف علم سکڻ اچو ۽ سکي وري وڃي علم سيکاريو پنهنجي ٻچن کي مهرباني توهان جو ۽ هينئر جيڪو آهي سو وري هي هينئر ٻارڙن جو پيريڊ پورو ٿيو انهن کي پڙهايوسين ننڍڙي هوندي پڙهندا هئاسين جو کير پيئي سو وير ٿئي، ڏند زور وٺن، سٺا سهڻا لڳن، اکين جوت وٺي، ڏي کير امان پي پڙهڻ وڃان. اهو گهڻو وڏو اڃا آهي پر اهو جيڪو مون کي ياد هو ٻارن کي اڄ مون پڙهايو. ٻيو پئسو لڌم پٽ تان پئسي وتم گاهه، گاهه ڏنم مينهن کي، مينهن ڏنو کير، کير ڏنم امڙ کي، امڙ ڏنو لولو، لولو ڏنم ڪانء کي، ڪانء ڏنو کنڀ، کنڀ ڏنم راجا کي. راجا ڏنو گهوڙو، چڙهي گهم، چڙهي گهم. ڇو ته وارن وارن کي وندرائجي. پهرين ٻار پڙهڻ جي لاء تيار ڪونه هئا. ڊنا پئي، عبدالله ايندو ئي ڪونه هو، سڀني کان اڳ ۾ ٿو اچي. هاڻي ٻار هاڻي شوق ٿي ويو آهي ته آهستي آهستي هن کي پڙهڻ سيکاربو، پکين جا نالا سيکاربا، انگن جا سيکاربا، الف بي سيکاربي، انگريزي اي بي سي سيکاربي، پوء وري بورڊ بورڊ تي هن کي لکڻ سيکاربو. اڳي ته پٽي هوندي هئي، سليٽون هونديون هيون، هاڻي اهي شيون نه آهن، هاڻي پينسل ڪاپي وٺي ڏبي ۽ جيڪو آهي سو بورڊ تي لکندا وينداسين سک پر لکڻ کان اڳ ۾ ٻارن کي ٿورو راضي ڪجي، پڙهڻ جو شوق جاڳائجي ۽ ڪجهه شيون ان جي ذهن ۾ ويهن ته بابا اي ڪيئن لکبو بابا اي ته ياد آهي لکبو ڪيئن بابا هي هڪڙو ليڪو هيئن ٻيو هيئن ٻيو هيئن. اڄوڪو ڪلاس برخاست هاڻي ٿورو وري جيڪو آهي سو گلن جي وڻن جي خدمت ڪريون. ٻوٽن جي خدمت ڪريون، ان کي گڏ ڪڍبي، ان مان ڪن ڪچرو ڪڍبو. ائين ئي ٻچڙا به ائين ئي آهن. پوء ڪنهن جو نڪ صاف ڪبو، ڪنهن جا هٿڙا ڌوئبا، ڪنهن جا پيرڙا ڌوئبا، ڪنهن کي کلائبو ۽ ائين ئي جيڪو آهي سو وڻ به ائين ئي آهن، پکي به ائين ئي آهن، ٻارڙا به ائين ئي آهن، گل به ائين ئي آهن. خدا توهان کي خوش رکي، جتي به هجو خوش هجو پر وڻ پوکيو. وڻ پوکيو ان ۾ گل ٿيندا رنگا رنگي گل ٿيندا توهان کي ڏاڍو وڻندا ٻچن کي به وڻندا ٻچڙا توهان جا گل آهن هي ڌرتي جا گل آهن خدا توهان کي خوش رکي جتي به هجو خوش رهو پنهنجي ٻچڙن جو خيال رکجو ۽ ٻچڙن کي پڙهايو ضرور مهرباني توهان جو في الحال موڪلايون ٿا هي ماکي ويٺي آهي هي شفقت گاهه ۾ آئي آهي هي لطيف سائين جي جنهن جو ڪاسو اتي ميٺا جي مٺا ميٺا جي هن تاري هن وٽ هت منهنجا سپرين لطيف سائين چيو هن تاري هن وٽ هت منهنجا سپرين سڄڻ ماکيء مٽ ماکي اچي وئي نه ان مٽ ڀرينداسين مهرباني خدا ڪري خوش هجين اسان کي ماکي کارائجي سڄڻ ماکيء مٽ ڪوڙا ٿيڻ ڪڏهن لطيف سائين تون خوش هجين تون پاڻ به سڄي زندگي سڄي دنيا جيستاڻي هوندي چنڊ ستارا جيستاڻي هوندا تون زنده هوندين ۽ تون اسان کي به زنده ڪري ويو آهين مهرباني تنهنجي خدا توکي خوش رکي جتي هجين اتي خوش هجين پر هينئر ته اسان جي تن من جي تهن ۾ آهين مهرباني تنهنجي فقير البستي جي مهرباني جنهن آسڻ ٺاهي ڏنو آهي جتي ويهي اسين گل به پوکي سگهون ٿا ۽ ٻچڙن کي به پڙهائي سگهون ٿا.